النهارده معانا تعبيرات من الثقافة الفرنسية ونشوف مقابلها عندنا في اللغة العربية. أول تعبير معانا avoir la main verte. avoir la main verte، عنده إيد خضراء، ودي بيطلقوها على الشخص اللي بيبقى شاطر في الزراعة وفي أعمال الحدائق، والزرع على إيده بيرعرع ويكبر. التعبير التاني voir la vie en rose. voir la vie en rose، ودي للشخص المتفائل اللي بيشوف الحياة وردي، فبنقول انه شايف الدنيا والحياة وردي. voir la vie en rose. sens déçu dessous. sens déçu dessous، لما تكون حياة البني آدم متهرجلة ومقلوبة رأسا على عقب بنقول كده sens déçu dessous. poireauter. poireauter، لما يكون حد اتزرع في مكانه زي الكراطة في انتظار حد أو شخص نقول عليه نقول إنه هو في حالة poireauter. ده فيرب، والفيرب ده جاي مشتق من poireau اللي هو الكراط، فبنقول poireauter. احنا عندنا هنقول ده اتزرع مكانه. être dans de beaux draps. être dans de beaux draps، ودي معناها بنقولها للشخص اللي واقع في ورطة أو مأزق شديد معقد. نقول كده، يعني نقول هو في موقف بالعربي مقابل ليها في موقف لا يحسد عليه. être dans de beaux draps. avoir un poil dans la main. avoir un poil dans la main، دي للشخص الكسلان اللي مش عايز يعمل حاجة، الفينيون، نقول عليه avoir un poil dans la main. être à côté de ses pompes. être à côté de ses pompes، ودي للشخص الحالم السرحان اللي ذهنه مشتت اللي ما عندوش تركيز، نقول être à côté de ses pompes. être une longue de bois. être une longue de bois، والتعبير ده بيستخدم أكتر على السياسيين اللي عندهم الاستخدام المداهنة وخداع الناس والتهرب من المواقف المحرجة، فنقول كده être une longue de bois. ne pas faire long feu. ne pas faire long feu، للشخص اللي أنجز حاجة أو عملها بسرعة على غير المعتاد، يعني حاجة بتلزم وقت طويل هو أنجزها في وقت أقل أو خرج من مكان في وقت أقل، نقول ne pas faire long feu. ne pas faire long feu. pour des brunes. pour des brunes، يعني لولا حاجة، لولا شيء. pour des brunes. être tiré à 4 épingles. être tiré à 4 épingles، يعني متهمدم ومتقيف على سنجة 10، لابس كويس لابس شيك، نقول être tiré à 4 épingles. en avoir ras-le-bol. en avoir ras-le-bol، يعني سائم زهق، خلاص الموضوع بقى ممل زهق منه، نقول en avoir ras-le-bol. avoir du pain sur la blanche. avoir du pain sur la blanche، c'est-à-dire il a beaucoup de travail à faire، عنده شغل كتير قدامه يقوم بيه، عنده عمل كتير يقوم بيه. avoir du pain sur la blanche. prendre un râteau. se prendre un râteau، ودي للشخص اللي حاول يجذب حد وفشل في جذبه إليه. se prendre un râteau. les carottes sont cuites. les carottes sont cuites، خلاص الموضوع انتهى وما فيش منه أمل. les carottes sont cuites.
Donner un coup de main à quelqu'un. Donner un coup de main à quelqu'un. أدي يد العون أو المساعدة لشخص. أعطي يد العون. Donner un coup de main à quelqu'un. C'est pas tes oignons. C'est pas tes oignons. Ou bien, occupe-toi de tes oignons. Ou bien, ça te regarde pas. كل التعبيرات دي بتعني خليك في حالك، خليك في أمورك، خليك في شأنك. مالكش دعوة. C'est pas tes oignons. Avoir un cœur d'artichaut. Avoir un cœur d'artichaut. ودي بتطلق للشخص اللي بيحب العاطفي اللي قلبه حنين. نقول احنا بالعربي قلبه قلب خصاية، وهم بيقولوا قلبه قلب خرشوفة. Avoir un cœur d'artichaut. Revenons à nos moutons. Revenons à nos moutons. يعني نرجع لموضوعنا، نعود للموضوع اللي بنتكلم فيه. Revenons à nos moutons. Il y a 3 pelés et un tendu. Il y a 3 pelés et un tendu. يعني ما فيش ناس كتيرة، في كم نفر. كده خلصت تعبيراتنا النهاردة، ومستنية منكم ان انتوا كمان تقولوا لنا تعبيرات مقابلة ممكن تكون في اللغة العربية او الفرنسية تفيدنا.